تقریباً کوئی من ایک پکوڑا لانے آں تے نال اس تو بعد جیڑا نا تقریباً 1000، 1100 سموسہ لانے آں۔ اچھا، 1000، 1100، ماشاءاللہ بہت ایوریج ہے، بڑی اچھی ہے۔ تقریباً 800، 900 چکن سموسہ ہونا، باقی اس تو بعد جیڑا نا سادہ سموسہ جیڑا تقریباً 200، 250 سادہ۔ 200، 250 سادہ۔ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین و سامعین۔ تساں نا میزبان نعمان شوکت ایک نئی ویڈیو نال تساں نی خدمت وچ حاضر ہے۔ تے تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل نعمان شوکت ولاگ۔ تے اج میں موجود ہاں لسا بازار، راجے راشد ہوراں نے تے ریسٹورنٹ پر۔ تے تساں پتہ ہے کہ ایک پہلے ویڈیو تساں نال شیئر کیتی سی، تے اج رمضان نے حوالے نال، افطاری نے حوالے نال جیڑا مال تیار کرنے تے اس نی تھوڑی ویڈیو بنائی میں تساں نال شیئر کرساں۔ ناظرین و سامعین، تکی سکنے رول باربی کیو بنتے ہوئے، ٹھیک ہے۔ اس تو بعد اے سلائی تکی سکنے، لیگ پیس لگے ہوئے، ماشاءاللہ بڑا زبردست۔ تساں پہلے ویڈیو اے ملائی بوٹی ہے۔ ہاں جی، اے ملائی بوٹی بھی تیار ہونی ہے۔ اے تکہ ہے۔ اے تکہ بوٹی ہے۔ ٹھیک۔ اس تو بعد اے تکی سکنے۔ ہاں ہاں۔ باقی اے تکی سکنے بونے مال تیار پیا، باقی آرڈر نا، آرڈر ہوسی تے مزید ہور تیار کرساں نا، کیا لیگ پیس پے وے۔ ساڑے کول بھائی ہور موجود ہے۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام سر۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ کیسا جائی رہیا رمضان وچ کم؟ ماشاءاللہ جی، بہت بہت اللہ نا کرم ہے، بہت اچھا۔ صحیح۔ کتنا کُ مال تقریباً لگی جانا؟ نہیں، نہیں۔ اچھا جناب، تو کتنا کُ مال لگی جانا؟ سر، اتھے لگی جانا، اتھے کم تو کم 200 پیس لگنا پیا۔ اچھا، 200 پیس لگنا۔ باقی جیڑا من ایک تکہ لگی جانا۔ ٹھیک ہے، من۔ بوٹی بہت ہے کم، اللہ نا بہت ہے۔ ٹھیک، زبردست، زبردست جناب۔ اس تو بعد تکو اے ہانڈیاں بنیاں پیاں۔ ککڑ رکھے آ نے۔ تکی سکنے ہو کہ بڑا رش ہے ماشاءاللہ، گاہک کٹھے ہوئے وے۔ تے ہن تو کوئی 5 منٹ پہلے او جیڑا تھال تساں تکنے ہو پئے خالی ہویا وا، او وی بھریا ہوسی۔ تے ماشاءاللہ بڑی تیزی نال انہاں نا مال الحمدللہ بکنا آ رہا ہے۔ تے تکی سکنے۔ ٹھیک۔ ہاں، راجہ راشد صاحب بھی ساڑے کول موجود ہے۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام جناب۔ سناؤ، صحت ٹھیک ہے؟ اللہ کا شکر، اپنی سناؤ جناب۔ الحمدللہ، کیسا کم جائی رہیا؟ الحمدللہ، اللہ پاک نا بہت شکر ہے۔ آہو، تے میں واقعہ تکیا بھی ہے کہ ہن تھال او بھریا ہوسی تے 5 منٹاں ہی خالی ہوئی گیا، الحمدللہ۔ جی، اللہ نے۔ تقریباً کتنا کُ مال لانے ہو؟ ڈیلی نا تقریباً کوئی من ایک پکوڑا لانے آں تے نال اس تو بعد جیڑا نا تقریباً 1000، 1100 سموسہ لانے آں۔ اچھا، 1000، 1100، ماشاءاللہ بہت ایوریج ہے، بڑی اچھی ہے۔ تقریباً 800، 900 چکن سموسہ ہونا، باقی اس تو بعد جیڑا نا سادہ سموسہ جیڑا تقریباً 200، 250 سادہ۔ 200، 250 سادہ سموسہ۔ سادہ، چکن والا زیادہ کم ہے، سادہ۔ ٹھیک ہے، باقی او دوسرا بھی میں تکیا، چکن تکہ، ہاں، چکن لیگ پیس ہوئی گئے، ملائی بوٹی ہوئی گئے۔ اس تو بعد باربیکیو نا تقریباً سارا سامان اساں رکھیا ہے، ہر چیز۔ ٹھیک ہے، اگر کوئی آرڈر وغیرہ بھی دئی سکنے ہیں؟ جی، جی، جس طرح فون کرنا، تقریباً سویرے نے تقریباً 10 تو 12 فون آئی گئے، آرڈر میں بک کیتا ہے، باقی اللہ نے اپنا جناب۔ ٹھیک، بہت مہربانی جناب۔